بدل برس وڃي منهنجي مارن تي منهنجي. السلام عليڪم. وعليڪم سلام ڀاء. ڀاء خوش آهين؟ الحمدلله ادا، الله جو احسان لڳو پيو آهي، ڪرم لڳا پيا آهن. ساريون تيار آهن، ڪڏهن ٿو هن کي لڙائين؟ يار سارين جو اگهه آهي ڪونه، اگهه آهي 1800، 1900، 2100، وڏا زميندار آهن ته انهن کان 2300، 2400 ته وٺن پيا، باقي اسان وارا ڪي چوڪڙي وارا آهن نه، انهن کي 18، 1900، تنهن ۾ 2100. وڌ ۾ وڌ تنهن مهل موسچر ڪريو 5 7. 5 7 ڪلو اهي وڃن هليا. ها 5 7 ڪلو اهو ڪٽيو ڇڏين. ڇا ڪريون مهانگائي هڪڙي چوٽ وري پيٽرول چاڙهي ڇڏين ڊيزل چاڙهي ڇڏين مهانگائي چوٽ ايمانداري اسان کان ڪڻڪ جيڪا ورتي هون 2100 2200 روپيا هاڻ اها ئي ڪڻڪ اسين وٺون پيا 4000 کان مٿي. هي ٽڪر يار قرضن تنگ ڪيو هي ٽڪر مڙئي لڻائي اٿم. گهر ۾ وٽو ڪونه هو. ها اها به ڳالهه صحيح آهي. اسان کي پاڻ کي به کائڻ لاء ڪجهه ته کپي. اسان تان ظلم لڳو پيو آهي، ايمانداري ظلم ٿي ويو آهي. ڪير پڇڻ وارو ڪونهي ڪي سرڪاري اگهه وارا هجن ڪي سرڪاري ڪٿي ڪارخانا يا گودام هجن انهن کي اسين ان ڏيون. اسان کان وٺن صحيح ريٽ ۾ اسان جو خرچ ڪيترو آهي. دوا جو ريٽ مٿي، ڀاڻ جو ريٽ مٿي، اهي اسان هڪڙو وٺون اوڌر تي ۽ انهي جو به ريٽ معنيٰ پوء پڇڻ ۾ وياج لڳائي ڇڏين. وڏو وياج ٿا هڻن. توبهه زاري لڳي پئي آهي. 4000 واري ٻوڙي مان ساڍا 6000 رپيا هڻن ٿا. بابا ڏاڍو ڏاڍو ظلم آهي. ها وري مائي چئي ٿي وري جيڪو او مائي وري هوڏانهن چئي ٿي ميرا پاني هي. نڪال ڪڍونگي. مين نڪالونگي مين چوهستان ڀيجونگي تنهنجو پيو پاڻي آهي يا تو اسان جو پاڻي کڻي ويندي هلي پوء ڪوئلو اسان جو آهي پيٽرول اسان جو آهي ها تيل جيڪو نڪري پيو اهو تيل اسان جو آهي بندرگاهه اسان جا آهن ڪراچي اسان جو آهي پوء اسان جي مرضي اسين روڊ رستا بند ڪريون يا نه ڪريون. تون جهلي جهلي پاڻي جهلي نه تيل جهليوسين نه هتان کان پوء تون روئي چوندي ميرا پاني نهين هي يه پاني تمهارا هي تمهارا هي تم ليو اها چري ٿي آهي اسين پنهنجي تي آياسين نه اهو پاڻي کي ڏسي ڇرڪ ڀريندي. ها ٻوڙينداسين.